ہوون پیاں، چٹݨی چٹݨی کٹائے چا تے ݙیوائے چا، اساں چپ کر تے کھا ڳئے۔ آکھسن او ݙیکھو اے۔ ہݨ انہاں مولویاں کوں اے پتہ کائنی بھئی اساں ایکوں پلیت پاݨی لیندے کھڑے ہیں۔ تے پلیت پاݨی دے وچوں سبزی نکلدی کھڑی ہے، ہݨ ایکوں کیویں ݙسوں؟ اگر ݙسے نے تاں میرے خیال تے سارا کھادا حرام تھی ویسی۔ ایکوں کیویں آکھوں بھئی پلیت پاݨی لڳدا کھڑے، پیوریفائی والا پاݨی کائنی لڳدا، واٹر والا پاݨی، واٹر فلٹریشن والا کائنی لڳدا کھڑا، صاف ستھرا پاک پاݨی کائنی لڳدا کھڑا، ساݙے استعمال والا، ایہو استعمال والا پاݨی نالی والا کپڑے تے لڳے، کپڑا پلیت تھی ونڄے، اوہو پاݨی سبزی اچ لڳے۔ سارے کھاندے ودن، ساکوں پیر فرمائش کریندن، سبزی پچا ݙیویں، گونگلو پچا ݙیویں، مولیاں پچا ݙیویں، گاجراں پچا ݙیویں، میتھری پچا ݙیویں۔ اے کیویں پاک تھی ویندے؟ ہائے ہائے، ہݨ توجہ کرائے۔ پاݨی پاک ہے نا، ایکوں صفت کئیں ݙتی ہے؟ بہت اچھے، پاݨی پاک ہے نا، ایکوں صفت کئیں ݙتی؟ اللہ۔ جݙݨ پاݨی پاک تھئے، اوں ویلے تھئے جیلے صفت اللہ ݙتی ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، زمین وی کجھ نہ کر سڳدی ہئی، زمین کوں صفت ݙتی ہے میں پاک کرݨ دی۔ اے پاݨی گھندی پلیت ہے، کڈھ تے ݙیندی پاک ہے۔ سبحان اللہ۔ ہک دفعہ ول آکھاں چا، پاݨی گھندی پلیت ہے۔ میں اڳلا لفظ ݙیندا پیاں تے ساریاں دا متھا پڑھ گھنساں۔ پاݨی گھندی پلیت ہے، کڈھ تے ݙیندی پاک ہے۔ اوئے سنیو مبارک ہووے، جݙݨ ساݙا کوئی مر ویندے، اساں زمین اتے کائنی رکھدے، اساں لکڑی دے اتے کائنی رکھدے، شمشان گھاٹ اچ کائنی سے رکھدے، مسوان اچ رکھ تے بھا کائنی سے لیندے۔ آقا دا پاک فرمان اے، ایکوں قبر اچ رکھو۔ اوئے قبر اچ جیلے آقا دا امتی ویندے، اوں ویلے گناہگار ہوندے، جیلے ٻاہر قبر اچ نکلدے، جنت دا حقدار ہوندے۔ اچھا، اے گناہگار ڳئے، نیکوکار کیویں بݨے؟ تہاݙے کول پچھݨا چاہنا، پاݨی پلیت ڳئے، پاک کیویں بݨے؟ جݨے پیرا، زمین اچ اللہ صلاحیت رکھی ہے، گھندی پلیت کوں ہے، کڈھ تے ݙیندی پاک ہے۔ اللہ فرمایا، ایہو کجھ تاں آکھݨا چاہنا، بندہ قبر اچ ویندا گناہگار ہے، جیلے ٻاہر نکلدے جنت دا حقدار۔ علامہ اقبال ایندے تے ݙاڈھا عمدہ ہک لفظ فرمیندن۔ آپ فرمیندن، اللہ سئیاں، قبر اچ رکھا تے ول کیا کریسیں؟ فرمایا، میدان قیامت اچ تیݙی قبر پھٹیساں، ول تیکوں بھڄیساں، ول تیݙا حساب کتاب گھنساں۔ ول آپ اللہ سئیں نال ٻٹا لایاں۔ حضرت سیدی مولا علی مشکل کشا شیر خدا تاجدار العطا رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمایا، آپ فرمایا، اللہ سئیں فرمیندے نے، وے بندیا، میݙے کولوں منگݨ آنے کݙاں میکوں ملݨ دا؟ ہیں؟ تاں آپ فرمیندے نے، کہیں کہیں ویلے اللہ نال ٻٹا ہی لایاں کرو، اللہ کوں ملݨ ہی ڳئے کرو، اللہ نال ڳالھیں ونڈیاں کرو۔ آپ نے فرمایا، حضور جی، آپ نے فرمایا، الہ العالمین مولا، اے جیلے تساں بندے کوں سما تے انتظار کرا تے تانگھ رکھا تے میدان قیامت اچ ول ساکوں کھڑا کرنے وے، اللہ سئیں میں تازہ تازہ روح کڈھیندا ویں تے جہنم جنت سٹیندا ویں۔ فرمایا، اٻاہلا نہ تھی، میکوں ہی پتہ ہے۔ پر تیکوں قبر ورگا مکان کیوں ݙتم، تانگھ کیوں رکھوائی ایم؟ اے راز ہے۔ سورائیں قبر ورگا مکان کیوں ݙتے، ہݨ ایندے تے چس چاؤ چا۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ سارے آکھو، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ سکیورٹی والے چاوݨ والے نہ آون۔ ݙٹھے وے، میں تہوں آہدا کھڑاں، آکھو اللہ نہ کرے، اللہ، حالات خراب ہے نا اڄ کل۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی سکیورٹی والا چا ونڄے، اگر چا ونڄے تاں فوراً او تھاݨے نہیں سٹیندا۔ او 2، 4 گھنٹے میں پھرائی رہسی، تاکہ ݙیکھوں کوئی پچھوں کہیں the phone ہی آندے۔ ہائے، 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 تساں چس کہیں نہیں وچیندے ٻیٹھے۔ ݙیکھݨا چاہنے ہیں کہیں the phone ہی آندے، کہیں ویلے اوں چوک تے ٻہسن، کہیں ویلے اوں دیرے تے ٻہسن، کہیں ویلے اوں توں چاہ پیسن، کہیں ویلے اوں کھڑسن کہ کوئی نماز پڑھسی، کوئی کݙاہیں وڑ ویسی، تاکہ شام تک ایکوں گھن ونڄوں، ݙیکھوں سو ایندا ہی کوئی پچھوں کوئی ہے آندا ہی ہے۔ اللہ فرمایا، میں تیݙی روح کڈھیندا ونڄاں، تیکوں جہنم جنت سٹیندا ونڄاں، میکوں ہی پتہ ہے۔ پر قبر اچ میں رب تیݙی تانگھ رکھوینداں، ݙیکھݨا چاہنا پچھوں کوئی تیݙا ہے۔ کیا بات ہے۔ ہک معنی ایویں بݨدے، ایندا ٻیا معنی ݙینا چا۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، ٻال غلطی کریندا ٻیٹھا، ابا موقع تے پکڑ گھنے۔ کٹے چا مالک ہے، لت بھنے چا مالک ہے، سزا چا ݙیوے مالک ہے، مار گھتے بابا ہے، مالک ہے۔ مگر بابا ہک لفظ آہدے تے چل گھر تیݙا پتہ کرینا۔ ہݨ جیلے بابا آہدے چل گھر تیݙا پتہ کرینا۔ ہݨ بابا سوٹی چاتی ودا ہوندے، سوٹی کھڑکیندا ودا ہوندے، چل، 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 چل گھر تیݙا پتہ کرینا۔ اللہ دی قسم ہے، ہݨ پتر کوں پتہ ہے، ابے دے ہتھیں آ ونڄاں، میکوں مار گھتیسی۔ پر پتر کوں اے پتہ ہے، میکوں ہݨ کوئی نہیں بچا سڳدا۔ ہک گھر اچ ٻیٹھی ہے ماء۔ او بچاوے تاں بچاوے، جوں ہی اماں دی جھولی اچ ویندے، فوراً اماں دی جھولی اچ ڈھے پوندے، اماں کوں سرائیکے دن ڳلکڑی چا پیندے، اماں کوں آہدے، اماں غلطی کیتی وداں، موقع دے تے ابے ݙیکھ گھدئی۔ اڄ جے اگر ابے دے ہتھ اچ آ ڳیا، ابا مار گھتیسیا، ٻوٹی ٻوٹی کر گھتیسیا، میکوں تاں بچا چا۔ ہݨ اماں ہی بھولی تاں کائنی، اماں ہی تاں سیاݨی ہے، اوکوں پتہ ہے اقبال اے جرم ہی کیتی پئے، غلطی دا اعتراف ہی کیتی پئے، غلطی منی ٻیٹھے، ٻولی ٻیٹھے، میں غلطی کیتی ہے، جرم میݙے کول تھئے۔ پر ایہو ہکو ہی دا رشتہ ہے جیندے سامݨے بندہ اقرار ہی کرے نا، نفرت نہیں کریندی، ولی ہاں نال لیندی ہے۔ ماں جلے ایہو کجھ سݨدی ہے نا، اڳوں اماں ہکو جملہ آہدی ہے، چلو خیر ہے، جے توݨی آ ڳیا، چلو۔ گڈے دا پیو خیر ہے۔ ول ایویں نہ کریں میں، ول ایویں، پپلا ول ایویں نہ کریں، دانواں ول ایویں نہ کریں، جانواں ول ایویں نہ کریں، اوئے بیلوا ول ایویں نہ کریں، اوئے نکیلوا ول ایویں نہ کریں۔ اے جیڑھے اماں ایہو کجھ آہدی ٻیٹھی ہوندی نا، اے اماں نفرت نہیں ٻیٹھی کریندی، نصیحت ہی کریندی ٻیٹھی ہوندی، گناہ کولوں نفرت ہی کرویندی ٻیٹھی ہوندی، اوندے کول ہی بچویندی ٻیٹھی ہوندی ہے۔ ٻال غلطی کرے، گھر اچ ونڄو، اماں بچوا گھندی ہے۔ تہاݙی توجہ، ٻال غلطی کرے، اماں کول ونڄے، اماں بچوا گھندی ہے۔ امتی، آقا دی ذات پاک فرمیندے، توں جیلے غلطی کریندا ٻیٹھا ہوویں، موقع تے اللہ چا پکڑے، مالک ہے، سزا چا ݙیوے، مالک ہے، گرفت چا کرے، مالک ہے، قہر چا وساوے، مالک ہے۔ پر رب فرمیندے، ڄل قبر تیرا پتہ اتھائیں کرے نا۔ او جیویں ٻال گھر اچ آوے، ماں بچوا گھندی ہے، امتی مرد قبر اچ آندے، آمنہ دا لال بچوا۔ فرمایا، ہݨ ݙسا، جلے قبر اچ آیا ہاویں، تدخل القبور بذنوبها، اوں ویلے گناہگار ہاویں، وتخرج القبور لا ذنوب، جلے قبر اچ اٹھی جیں ول کھاتے اچ گناہ ہک ہی کائنا۔ چلو اڳلا جملہ۔ پاݨی زمین اچ ڳئے، ٻاہر نکلے۔ اگر زمین پلیت تھی ونڄے ول؟ کپڑا پلیت ہے، پاݨی پاک کیتے۔ پاݨی پلیت ڳئے، زمین اچ ڳئے، ٻاہر نکلے، پاک ہے۔ جے زمین پلیت تھی ونڄے ول؟ ہیں زمین دے اتے پیشاب کرینے، فضلہ خارج کرینے، جانور ٻدھینے، روڑی ہوندی۔ ول بعض دفعہ اوہو کجھ ہوندے، ہوں جا دے اتے جنازہ پڑھدے کھڑے ہوں۔ ایویں نا، گوبر پئی ہووے زمین پلیت ہے، پھوسی پئی ہووے زمین پلیت ہے، پخانہ ہووے زمین پلیت ہے، پیشاب تھیا پئے ہووے زمین پلیت ہے۔ کجھ ݙینہاں بعد تھوڑی جنازہ کھڑے پڑھدے نے، کیویں پاک تھی ویندی؟ کوئی کمیٹی آلے دھو ڳئے؟ تساں دھوتی ہے؟ ٻکر ٻہاری ݙتی؟ اے پاک کیویں تھئی ہے؟ ہائے، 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 ہک دفعہ اشارہ ہی سمجھے کرو۔ زمین دے وچوں نکلے سورج۔ سورج دی شعاع جوں ہی زمین تے پئی ہے نا، اوں پلیت زمین کوں۔ ہݨ ہک ڳالھ کرݨا چاہنا تے طبیعت ݙیکھݨا چاہنا۔ زمین دے اتے سورج دی شعاع پووے، اوکوں پاک کر ݙیندی ہے؟ کو، حالی تھائیں ٻیٹھے وے، اڳاں کہیں نہیں وے ڳئے۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، زمین اتے سورج دی شعاع پووے، او زمین کوں پاک کر ݙیندی ہے، تے جیندے اتے نبی دی شعاع پووے۔ اڄاں پاک نہ کرے۔ زمین، ہر زمین دے اتے رب دا گھر نہیں بݨدا۔ بڑی خوشی والی بات ہے کہ تساں مسجد دا افتتاح پئے کرویندے، اور مسجد دا سنگ بنیاد پئے رکھویندے، اور مسجد کوں توسیع کریندے پئے، سرائیکی دن مسجد کوں کھلا پئے کریندے۔ سب توں پہلے جئیں اللہ دے گھر دا ایرا رکھے، او جبریل ہے۔ رب دی ذات پاک نے حضرت سیدنا جبرائیل امین علیہ السلام کوں فرمایا، زمین اتے لہہ ونڄ، میرے گھر دی ابتدا کر۔ آپ فرمایا، اللہ سئیں کیڑھی جا تے لہواں؟ اللہ فرمایا، علاقہ میں چا ݙسینا، مکان توں بݨا۔ فرمایا، کیڑھی جا تے؟ فرمایا، وادی بطحا، مکہ۔ حضرت سیدنا جبرائیل امین علیہ السلام جلے زمین اتے آ تے لتھے، آپ نے فرمایا، اللہ سئیں وݙا سارا پہاڑ ہے، پہاڑاں دے ادھ وچ کوئی دامن ہے اور چھوٹی جئی میدان ہے۔ اللہ سئیں ہیں جا تے تیرا گھر بݨاواں؟ اللہ فرمایا، ہاں۔ آپ نے فرمایا، کیڑھی شے نال بݨاواں؟ بڑی توجہ، ضروری توجہ۔ آپ نے فرمایا، ایویں کرو، پورے پہاڑ وچ ݙیکھو، چٹے چٹے رنگ دے پتھر چوکھے پن، اوہے چاؤ چا میرے گھر دا ایرا رکھو جی۔ حضرت سیدنا جبرائیل امین علیہ السلام پورے پہاڑاں دے دامن وچ پھرے، آپ کوں صرف پنج پتھر ملے جیڑھے چٹے ہن۔ چٹے سمجھدے وے؟ سفید۔ کھیر کالا ہوندے؟ پاݨی نہ رلا ہوندا۔ ہاں، پاݨی، ہاں، نہ رلا۔ خدا دی قسم ہے، صدقے تھی ونڄاں انہاں موسلیاں توں۔ ݙاڑھی رکھی ٻیٹھے۔ توں مسلمان ہے؟ وہ اقبال ٻیٹھا روندے، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ اڄ میݙے وݙے بزرگ ٻیٹھن، میں چٹی ݙاڑھی والے دے سامݨے ہک لفظ آکھݨا چاہنا، ڈھانڈے کوں پاݨی چا پلاؤ ول ݙوہو۔ ملاوٹ ہے؟ اچھا، ڈھانڈا ملاوٹ نہیں وے کریندا۔ ݙاڑھی کینا ہئی، آئی ہے، آئی ہے کالی آئی، کالی توں بعد چٹی آئی۔ ݙاڑھی رنگ بدلائے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، واہ بھئی واہ، سبحان اللہ۔ اے نبی والے ایہو نے جیڑھے رلائی ٻیٹھن۔ اندر نہیں بدلا۔ بے شک۔ انہاں کوں آہدن نبی والا۔ اللہ۔ کیندا گلہ کراوݨا چاہندے؟ کلمہ مصطفیٰ دا پڑھیں، چیزاں چ ملاوٹ۔ یا کراڑ بݨ یا حیا کر۔ آقا دا پاک فرمان ہے، من غشنا فلیس منا، جیڑھا چیزاں چ ملاوٹ کرے، میں محمد دی امت چوں ہی کائنی۔ دالاں اچ ملاوٹ، کھیر اچ ملاوٹ، پاݨی اچ ملاوٹ، تیل اچ ملاوٹ، داݨیاں اچ ملاوٹ، دال اچ، سارے ہݨ میں پڑھاں، تساں چپ کر تے ٻیٹھے رہسو۔ بے شک، بے شک، بے شک۔ زبان سے کہہ بھی دیا لا الہ الا اللہ تو کیا حاصل، دل نگاہ مسلمان نہیں تو کچھ نہیں۔ پوری دنیا چ پاکستان دا مال منڈیاں قبول نہیں کیتا۔ کتھ وے؟ پوری دنیا چ ساݙا ناں کائنی ہݨ۔ ناں ہئی تاں ساݙا ہئی، کائنی تاں۔ کتھ ڳئے وے؟ اکثر میں روندا ہونا، 24 گھنٹے بعد اچ بݨے ساݙے دشمن، او کتھ ڳیا کھڑے؟ اساں کتھ ڳئے کھڑے ہیں؟ ہوندی حالت ہی سنبھالو چا، ساݙی اپݨی حالت ہی۔ اے صرف 75 سال دی کہ میں چکر اچ، او آوے تے میں آواں تے میں آوے تے او آوے۔ او تلے لاوے، میں اتے چڑھاں، اتے چڑھے۔ کھڑے جو ہیں، ہکی دیگ اچ ݙوئی پھریں دے اتھائیں کھڑے ہیں۔ ملک دا ستیاناس تھی۔ ساݙے علاقے the doctor Shakir شجاع آبادی آہدے، پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ݙیوو، نہ تاں جئیں دا ناں رکھے، ناں دا ہو کوں ولا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بمعہ عملہ اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے، منافق توں تاں بہتر ہے کافر ناں رکھا چا۔ سبحان اللہ، بے شک، بے شک، بے شک، بے شک، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ڳالھ کرے نا تاں ملاوٹ دی، دماغ ہے تاں ملاوٹ دی، گفتگو کرے نا تاں ملاوٹ دی، چیزاں ݙے نا تاں ملاوٹ دی، توں کتھوں دا مسلمان ہے؟ بے شک، بے شک، بے شک۔ بڑے سارے ساݙے ہک بابا جن، جنہاں دا ناں با یزید بسطامی ہن۔ بسطام وچ رہندے ہن، ہمدان ملک آپ کولوں 150 میل فاصلے دے اتے ہئی۔ آپ دی خدمت وچ بندے عرض کیتا، حضور، اݙے جنس سستی ہے، گھنݨ ڄلوں؟ آپ تاجر ہن، امام ہن، ولی ہن، مدرسہ ہی چلیندے ہن، نمازاں ہی پڑھیندے ہن، مفتی ہن، فتویٰ ہی ݙیندے ہن۔ انہاں آکھیا، جی ہے نا۔ 150 میل ڳئے، جنس گھن تے واپس 150 میل گھر آ ڳئے۔ خلیفے کوں فرمایا، فرمایا، جٹ بڑے سیاݨے ہوندے ہن، تاجر بڑے سیاݨے ہوندے ہن، ݙکھیندے داݨے کجھ ہن تے ݙیندے کجھ ہن، اتوں زیادہ ہوندے ہن، اتوں موٹے ہوندے ہن، تلوں کھوٹے ہوندے ہن۔ ݙیکھو ہاں، پلٹو ہاں، داݨے اتوں تلوں ہن ٹھیک۔ گودام دے اندر جیڑھے داݨے پلٹے ڳئے، داݨے ٹھیک ہن۔ وچوں ݙو کویلیاں نکلیاں۔ کیا؟ سارے ٻولو، کیا؟ کویلیاں سمجھدے وے؟ کیڑیاں۔ ہاں، بہت اچھے، کیڑیاں، چیونٹی، آنٹ۔ پتہ نہیں AUNT ہے، پتہ نہیں ول واں۔ ذری ذری ٻولی دا ودے، پکائی ودے، بھئی چھوہر نویں آئے ودے نا اڄ کل انگریزی پڑھݨ والے۔ غسل دے فرض دا نہیں آندے، پر امبریلے دی توں پہلے ڳاندے نہیں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ یعنی مولوی کئی کھاتے تے ڳئے۔ اے جیلے پرنیجݨ ڳئے بیٹھے ہوندے نا، اللہ دی قسم ہے، اساں وی وݙا دل کر تے سارے شریکاں دے سامݨے تے غسل دے فرض آندے جنے ابے کوں پتہ۔ وے مرے پرنیجݨ توں آئے بݨے پتہ ابے کوں۔ اے، او سکھو، اے، او سکھو، سکھو، سکھو۔ جسم پاک کائنا ہوسی، اولاد پاک۔ جیڑھی عورت اپݨے نہوں دے اتے پالش لاوے، جب تک پالش لہیسی کائنا، وضو تھیسی کائنا، جسم پاک تھیسی کائنا۔ ایں پالش لہاوݨی کائنی، جسم پاک تھیوݨا کائنی، اولاد حلال دی ڄمݨی کائنی۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ میں تاں تقریر ہی کریساں۔ ہاں، متݨا کھائے ایویں ول ہولے۔ میں بابا بندہ ڄٹ۔ میں جیڑھی فصل وہاوے نا، ول فصل دا ساریاں کھیلاں پھرداں، داݨا اڳاں پچھاں کر تے ݙیہداں، کݙاہیں بیماری چمبڑی نہ پئی ہووے، ول ہوندے مطابق سپرے کرینداں۔ واہ بھئی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیڑی؟ کویلی۔ ہائے، ہائے۔ جتنیاں چیزاں اللہ سئیں پیدا کیتیاں نا، ومن کل شیء خلقنا زوجین، اللہ سئیں جوڑا جوڑا پیدا کیتے، نر تے مادی۔ ہک ساݙے وݙے بزرگ ہن، مدینے چوں پڑھدے آئے، مدینے چوں پڑھدے، آپ دے دل دی حسرت ہے، اوں آکھے اتھاں تقریر کریساں جتھاں مولا علی تقریر کریندے ہن۔ کوفہ آ ڳئے، کوفہ جیلے آئے، مسیت اچ کھڑ تے اعلان کیتے نے، اوئے مدینے چوں پڑھ آیاں، جئیں میݙا علم سݨنا وے آ ونڄے۔ بندے آ ڳئے۔ او جیلے بندے آئے، آپ کھڑے تھی ڳئے، آپ نے فرمایا، تقریر کرن، 1 گھنٹہ تقریر کر ڳئے، 1 گھنٹے بعد آپ نے فرمایا، یار کہیں بندے کوں اگر کوئی سوال درپیش ہووے نا، میݙے سامݨے اٹھے سوال کرے، میں اوندا جواب قرآن حدیث وچ ݙیساں۔ ول تقریر کیتے نے، ول گھنٹہ گزر ڳیا، ول کھڑے تھی ڳئے۔ آپ نے فرمایا، یار کہیں کوں کوئی اگر سوال آیا بیٹھا ہووے، سوال کرے، میں اوندا جواب قرآن حدیث وچ ݙیساں۔ نال ایویں وݙے وݙے بابے بیٹھے، آخر ایݙا وݙا جوان مدینے چوں پڑھ تے آیا کھڑا ہے، کوفے دا علاقہ۔ ݙساؤ تاں سہی، وݙے وݙے جوان ہی تاں رہندے ہوسن۔ نال ہک بابا بیٹھا ہے، بابے دے نال ہک وستی دا کوئی ٻال بیٹھا ہے۔ ٻال ݙاݙے کوں آہدے، اٹھی سوال کر۔ اٹھی سوال کر۔ اوں آکھے، ایݙا وݙا عالم مدینے چوں پڑھ تے آیا کھڑے، میں ایندے سامݨے بھلا ٻول سڳدا؟ اوں آکھے، اٹھی سوال کر، کیا آکھسی؟ جیڑھے مولا علی سرکار دے پچھوں جمعے پڑھدے ہن، انہاں کوں سوال کائنا آندے؟ اوں آکھے، سارا کجھ آندے، پر ادب ونڄائی بیٹھے۔ اوں آکھے، میکوں ٻال کوں تہاݙے وݙیاں دا ایہو ادب نہ ہوندا تاں میں کوئی ایہو جیہاں سوال کراں، اینکوں لاجواب کر ݙے۔ اوں آکھے، تیکوں سوال آندے؟ اوں آکھے، آندے۔ اوں آکھے، کیا؟ اوں آکھے، ہیندے کول پچھ چا، سلیمان سئیں دا لشکر آندا پیا ہئی، زمین دے اتے کویلیاں ودیاں ہن، ہک کویلی ٻولی، اڑی کھݙاں اچ وڑ ونڄو۔ ایہو کجھ پچھ چا، جیڑھی کویلی ٻولی ہئی، کھݙاں اچ وڑ ونڄو، کویلی نر ہئی یا مادی ہئی؟ بے شک، بے شک، بے شک، بے شک۔ کیا بات۔ بے شک۔ اوں آکھے، وئے ٻالا، ایݙا وݙا جوان آیا کھڑے، کوئی سوال دا کریں آ۔ ٻال جو چھوٹا ہے، سوال ہی۔ اوں آکھے، ڳالھ سݨ، میں چھوٹا ہاں، سوال وݙا ہی، جواب ہی وݙا ہی۔ جݙݨ جوان ݙیسی، اوکوں ہی پتہ لڳسی، کئی مائی دے لال سوال کیتے۔ اوں آکھے، اگر اوں جواب نہ ݙتا تاں وت۔ ہݨ ٻال دی جرات سمجھائے، ݙاݙے دی اکھ اچ اکھ پا تے آہدے، مر ڳیاں۔ مر ڳیاں، جیندا ٻیٹھاں، سوال دا جواب ݙیساں۔ اڳوں ݙاݙا آہدے، اگر اوں جواب نہ ݙتا تاں وت؟ اوں